करीब बनाए, किसी ने दागे बना करे, ये तो मुस्लिम का आदत है। ये जो दागे बनाते हैं ना, दागे रखते हैं यहाँ, खुदा ये कसम मुस्लिम करता है। क्या मामला है? करें मोहित बने, खबर परस नहीं, ये परस नहीं, और नमाजें पढ़ें, घर में भी सारे नमाज पढ़ें, फिर देखें कि रिज़्क़ की कमी होती है या नहीं। बिल्कुल नहीं। वाह बोलता ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله الذي أوتي جوامع الكلم وكرائم الحكم ومكارم الشيم صلى الله عليه وسلم وعلى آله وصحبه نجوم الكريم. أما بعد فإن علم الشرائع والأحكام هو أعظم قضايا الإسلام ومن ثم أمر به وحث عليه تعليما وتعلما. فقد قال رسول الله صلى الله عليه وسلم بلغوا عني ولو آية. وقال عليه الصلاة والسلام من سلك طريقا يلتمس فيه علما سهل الله له به طريقا إلى الجنة. وقال عليه الصلاة والسلام من يريد الله به خيرا يفقهه في الدين. وقال عليه الصلاة والسلام أن العلماء ورثة الأنبياء وأن الأنبياء لم يورثوا دينارا ولا درهما وإنما ورثوا العلم فمن أخذه أخذ بحق واجب. وقال عليه الصلاة والسلام طلب العلم فريضة على كل مسلم. وقال عليه الصلاة والسلام من فعل العلم علمه فكتبه لما يوم القيامة إلا من النار. وقال عليه الصلاة والسلام من تعلم علما مما يبتغى به وجه الله لا يتعلم إلا ليصيب به أردا من الدنيا لم يجد عرف الجنة يوم القيامة يعني بها. وقال عليه الصلاة والسلام تعلم الفرائض والقرآن وعلم الناس فإني مخلوق. أعوذ بالله من الشيطان الرجيم. من هو قانت آناء الليل ساجدا وقائما يحذر الآخرة ويرجو رحمة ربه. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب. الحمد لله أستعينه وأستغفره ونعوذ بالله من شرور أنفسنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله ورسوله إلى بشيرا ونذيرا بين يدي الساعة. من يطع الله ورسوله فقد رشد ومن يعصهما فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وبارك على محمد وأزواجه وذريته. قال النبي صلى الله عليه وسلم أرحم أمتي بأمتي أبو بكر وأشهدهم في أمر الله عمر وأرزقهم حياء عثمان وأصحاب علي وفاطمة سيدة نساء أهل الجنة والحسن والحسين سيدة شباب أهل الجنة وحمزة وصلى الله وسلم رسوله. اللهم اغفر لعباس وولده رضي الله تعالى عنهم أجمعين مغفرة ظاهرة وباطنة لا تغادر ذنبا. الله يا صحابي لا تتخذوا غرضا من بعدي. ومن أحبهم فبحبي أحبهم ومن أبغضهم فببغضي أبغضهم. وخير أمتي قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم. والسلطان جد الله في الأرض من أهان سلطان الله في الأرض أهانه الله. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. अंदर की सफेद पूरी करें, सफेद सीधी करें, दरवाजा से ऊपर रखें, मोबाइल भी बंद करें। एक गुजारिश है, हम सलाम फेर कर देखते हैं
नौजवान कितने की है, वो कोई भी सुन्नत नहीं पढ़ता है, दौड़ते हैं। अल्लाह का बंदा सुन्नत भी नमाज है, किसने आपको सिखाया है? जुमा पढ़कर फर्ज 2 रकात पढ़कर जाते हैं, सुनते पढ़ लें। और मैंने आपको ये भी कहा है पहले कि अपनी आदत न बनाए नंगा सर नमाज पढ़ना, ये बेअदबी है, बेअदब लोगों का काम है। नमाज के वक्त में सर जो भी रहते सर पर। अल्लाहु अकबर। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिना सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़्दूबि अलैहिम वलद्दॉल्लीन। अराग़िब अन्त अन आलिहती या इब्राहीम लइन लम तंतहि लअरजुमन्नक वहजुरनी मलिया। قال سلام عليك سأستغفر لك ربي إنه كان بي حفيا وأعتذركم وما تدعون من دون الله وأدعو ربي عسى ألا أكون بدعاء ربي شقيا. فلما اعتزلهم وما يعبدون من دون الله وهبنا له إسحاق ويعقوب وكلا جعلنا نبيا ووهبنا لهم من رحمتنا وجعلنا لهم لسان صدق عليا. الله أكبر. الله لمن حمده. الله أكبر. سبحان الله تعالى. الله أكبر. الله أكبر. سبحان الله تعالى. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان. مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان. فبأي آلاء ربكما تكذبان. يخرج منهما اللؤلؤ والمرجان. فبأي آلاء ربكما تكذبان. الله أكبر. سبحان ربي.
अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर Assalamualaikum warahmatullah. Assalamualaikum warahmatullah. कुछ लोगों ने दुआ करता है शहर हवाई में अल्लाह ताला ने लिखा है उसकी करे हाजत पूरी करे। बीमारी बहुत आम हो गई है, बीमारी की सेहत के लिए